عزت مآب سیالوی صاحب، او وی تشریف فرما، گنج تک جو سبحان اللہ۔ جناب بھائی ساقی سمینوی صاحب، او وی تشریف فرما چکے۔ انشاءاللہ رنگ والی محفل ہے، جھولیاں بھر کے ویسو انشاءاللہ۔ گنج تک جو سبحان اللہ۔ برکت واسطے سارے دوست درود پاک پڑھو چا حضور دی پاک ذات تے۔ چند منٹیں دی حاضری ہے، تے کہ رنگ لڳ ونڄے، ول وی درود پاک، بسم اللہ، اللہم صل علی۔ تیݙا ورد زبان توں نہیں چھٹدا، تے اکھ چوکھٹ توں چکدی نہیں۔ تیرے نام کوں چمدا جھم جھم کے، لب تھکدے نہیں، سک مکدی نہیں۔ سارے جھک ویندے، قصے مک ویندے، ساہ مک ویندے، ہنجھ رکدی نہیں۔ آزاد ازل توں وک ٻیٹھا، لکھ روکن پئے، دل رکدی نہیں۔ اللہ اکبر۔ یا رسول۔ آج جا رہے ہیں۔ برکت واسطے، برکت واسطے درود پاک حضور دی پاک ذات تے۔ جیکوں رب سئیں نور بݨاوے، جیکوں رب سئیں نور بݨاوے، مئی آمنہ دے گھر آوے تے اس نوں حبیب آہدے۔ جیکوں رب سئیں نور بݨاوے، جیکوں رب سئیں نور بݨاوے، مئی آمنہ دے گھر آوے تے اس نوں حبیب آہدے۔ جیندے نور چ کل کائنات بݨے، چن تارے تے دن رات بݨے۔ جیندے خالق ناز اٹھاوے، جیندے خالق ناز اٹھاوے، جیندے ناں دیاں قسماں کھاوے تے اس نوں حبیب آہدے۔ جیکوں رب سئیں نور بݨاوے، جیندے تابع شمس قمر ہوون۔ سبحان اللہ آکھو چا۔ جیندے یار صدیق عمر ہوون۔ او جیندی زلف کدل دے ول ول وچ، لکھاں عاشق ول ول پھسے ہن۔ او جبریل جیہے مقبول ملائکہ، تیرے قدمیں رگڑے متھے ہن۔ او صدیق اکبر جیندی گھول گھمائی، جݙوں غار ثور چ لتھے ہن۔ ساغر ورد بلال نہ چھوڑیا، توڑے میخیں کیتے ڳتھے۔ جیکوں رب سئیں نور بݨاوے۔ اچی آواز نال سارے دوست درود پاک پڑھو حضور دی پاک ذات تے۔ او سݨ شان صدیق اکبر دی، جیڑھا غار چ ݙیرے لئی ٻیٹھے۔ او جیندی نعلین چم کے عرش سکے، او محبوب کوں جھولی پئی ٻیٹھے۔ او جیندے چہرے دیاں قسماں رب کھاوے، او رخ تے دیداں لئی ٻیٹھے۔ اکرم او محبوب نے کول سمے، پٹ منکر حال ونڄئی ٻیٹھے، پٹ منکر حال ونڄئی ٻیٹھے۔ جیندا زلف دا قیدی جڳ ہووے۔ ٻہوں سارا مجمع سبحان اللہ آکھدے سو۔ جیندا زلف دا قیدی جڳ ہووے، جیندے حسن تے عاشق رب ہووے۔ جیندے جیڑھا حسن تے عاشق رب ہووے، جیڑھا تہاݙا تاج ٹھہاوے۔ اچی سبحان اللہ نہیں ہے پیا دے۔ او جئیں ݙٹھا، سبحان اللہ آکھو جا۔ او جئیں ݙٹھا میݙے مدنی کوں، او تاں جندڑیاں گھول گھمائی ٻیٹھے۔ انسان بھلا کیا تاب آوے، جتھاں رب سب کجھ لٹوائی ٻیٹھے۔ او جتنا گھٹاوے نی گھٹدا مدنی، او تاں برقعے میم دے پئی ٻیٹھے۔ او سوہݨا عرب دا ڈھولا، ہر دل وچ ڈیرے لئی ٻیٹھے، ہر دل وچ ڈیرے لئی ٻیٹھے۔ جیندا زلف دا قیدی جڳ ہووے، جیندے حسن تے عاشق رب ہووے، جیڑھا تہاݙا تاج ٹھہاوے۔ اچے والا سبحان اللہ آکھ ݙیو، بہت سارا مجمع ہے، تاکہ تہاݙی آواز مدینے پڄے۔ سارے دوست اچے سبحان اللہ آکھ ݙیو۔ واہ، خالق حسن نے حسین بݨے، محبوب دے حسن توں ودھ کائنی۔ واہ، لکھ یوسف حسن دا ماݨ کرے، محبوب دے حسن دا ادھ کائنی۔ واہ، جیڑھا ایندے نور دا منکر ہے، اوکوں ڄاݨ عدم دی جد کائنی۔ بس مکدی ڳالھ آزاد مکاواں، محبوب دے حسن دی حد کائنی۔ جیکوں رب سئیں نور بݨاوے، جیندا ثانی نہیں، جیندا سایہ نہیں، جیکوں کئی ہمسر ماں ڄایا نہیں، جیڑھا پتھراں توں ٻلواوے، جیڑھا پتھراں توں ٻلواوے، امت لئی نیر وہاوے، تے اس نوں حبیب آہدا۔ جیکوں رب سئیں نور بݨاوے، جیکوں رب سئیں نور بݨاوے، مائی آمنہ دے گھر آوے تے اس نوں حبیب آہدا۔